سلام براندگان، من شمارا نگوار اکیڈمی بل نگوار یوٹیوب چینل وشت کنا بلوچی تامرانی موسم پدات کا دو مزنے تامر مزنے پردہ پیشدہ رہ بے گائیں علی ہیں او کمپانے علی ازمکار حفیظ لال ہیں، مختار غلام ہیں، طارق سید ہیں، خالد موسم ہیں، او شکور ہیں وادگ ازمکار ہیں، اشیہ بودکار وجہ طاہر حسن ہیں، او اشیہ قصہ علی دمر قصہ جوان شاعر آرے پزیز او ازمکار حفیظ لالا نوشتہ وشی اسکرین پلے سیٹ خلیلہ نوشتہ او یہ فلم میں سوچ کر ہم سیٹ خلیل ہیں، سیٹ خلیلہ معشومہ اندرو آشنا ہیں، ڈاکٹر انیب شریف پہ ہرچ تامرے کے اتکا آئیا سیٹ خلیل کنٹریبیوشن مانے ابودکاری بھی شر ردکاری بھی شر کمک سوچکاری بھی شر چشکے سیٹ خلیل وطی ہم بازیں فلم ہستاں کے سوچکاری کتگی منزلیں زندگییں درانڈے ہیں ڈرامائیں یہ سکے شوقیں لاجوابیں فلماں مردمان دوزداشتگاں او سیٹ خلیل یک شریں سوچکارے او مردمان دوستی گئیں سوچکاریں آئیے فلم ہر کسا دوست ہوا پامشکا علی بابتا ماں یہ گوشن کہ علی ہر جاگی اسکریننگ میتا تربت بھی شر، گوادر بھی شر، پنجگور بھی شر، خاران بھی شر، بارن بھی شر، ہرچ مردمہ کے علی تامر چارتا آہاں دوست داشتا او آہاں شوقیں کامیٹس و ریو داتا نیبی آئے کہ علی بابتا مزن نامی ازمکار او سوچکار کہ بلوچی تامرانی بنیاد جوڑ کنگا آہیدہ سوار ہیں او استاد انور غلام ہیں، استاد انور غلام علی تامر بابتا چیف شکی اوشی علی تامر انٹرٹین ہیں ہم، علی تامر ایموشن ہیں ہم، علی تامرا یک شریں یک شوقیں سمپلیں کے صحیح ماں کہ آ ہرچ بلوچ زندگیہ کو بند ہو گئے علی تامر گوادر مردمہ ہم چارتا او آہن تہا استاد خیر جن خیرول کے بلوچی تامرا نی شریں ازمکارے ہم سوچکارے آگوشی علی تامر سکے لاجوابی تامرے اگاں کسے تامرے جوڑ بکاں گوڑا علی تامر گوڑی تامرے جوڑ بکاں او چوشکے شاہنواز شاہ ہم یک شوقیں ازمکارے آئیام علی تامر بابتا شوقی ریو داتگا اللہ بخش خلیفہ فیصل مراد کے یک شرریں بطکار رتکارے آئیام علی تامر بابتا شرریں ریو داتا نوبیائے معاشمائیں تامر کمپان بابتا کا مقاب جننے تامر کمپان ساچ ازمکاری مجلس سے ہرچ کشی اچھیں جو بیتا آئیے سوچکار شاکر شاد ہیں، شاکر شاد ساریہ ہم بازیں تامر ہستان بلوچہ باد ہیں او دوبیست پنجا سکے شر رہے ہیں تامرے او بلوچستان بانو دے گئے لہتے تامرہ کے شاکر شادہ سوچکاری کو دوں ایک قصہ ہم شاکر شادہ گئیں اسکرین پلے ہم شاکر شادہ جو پتا اے فلم ملیرہ ابا بہرنا او آدھ گئے شہر و دمگاں مزنی پردہ پیجدہ رکھ بیتا شریف رند کے تامرہ کو بندوں کے مردوں میں آگوشی آ کمپانی بابتا ہمیں گوشی کے 975 حمل مہگنجا بغیر تا ہنی درا من کمپانا یک شرنی رنگیا گندگایا کہ آ بلوچی تامرانی دیم رویہ سکباز کمک کام مزہ نامی شاعر وجہ اساق خاموش ہم ہوتی تبصرہ چشکند کے حمل مہگنج کیا 975 ریلیز بیت تو نبیت سینمایاں
نيات آتيم بغير تهنيغا كمبان باز كما كامبلوشي تامران يك اي تامر كسا يك آرتستي كسا يك نفسيات مريضي كسا او يك هنچه اكس كاريه يك هنچه اكس جوڑ کنو کیا کیسا ہیں یا اکساں زندہ کن گلوٹی اور رنگانی تہا و تارا رجے نہ گلوٹی اے تامر عزمکار سرفراز محمد ہیں کیا یہ نام داد ہیں فلم تو کا عمر کی یائیں او اللہ بخش خلیف ہیں او ارمان اکبر ہیں ابیا پیاری ہیں اور دیکھے یک زار بولے گو منی اے اچھا اے تامرے بدکار اے تامرے ردکار یک شر محنت کشیں تامر ساچے کیا فیصل مراد ہیں اگر مائی نام مگر گڑا مرادبا فیصل مراد سکیں محنتی ہیں مردوں میں یہ محنت گانا ہم جوڑ کا گانا نہیں ویڈیو جوڑ کا گندگ بھی او بلوچستان بانو کا ہوں آئیے تو کا بدکار رتکار ہیں اودا ہم آئیے محنت گندگ بے گائیں او سب کے شوقیں او سب کے شریں یا سب کے محنتی ہیں یک تامر ساچے او منی تامر کے جوڑ کرنے کے مستر مقصد مستر مول مراد بلوچی تامرانی دیم روی نمون ہے 21 ستمبرا میں وتی شہرہ گوادرا تامر کمپان مزنے پردہ پیجا رکھ بے گائیں بیائے معشمائیں درو یک جاگا بینے اے تامر چارنے وتی عزم کاراں وتی تامر ساچاں دل بڈی دینے او آہنی کمکا کرنے او وتی کنٹریبیوشنا پا بلوچی تامرا دیئیں کہ بلوچی تامر دھیم روی بکنا بلوچی تامر زتا زت سینما و مزنے جہاں سر بیمان سلامت باتیں میں نکوارا ہوں.